وش اتکے بلوچی پلیٹ فارم ءِ نیمگ ءَ بلوچی زبان ءِ کلاسانی آن لائن کلاس بوگ ءَ انت۔ اے مئے چونائی ءَ وا سیمی کلاس ایں، بلے دومی کلاس ایں یک حسابے ءَ کہ ہما حساب ءَ کہ ما بلوچی زبان ءِ کہ کلاس رد ءُ بند داتگ انت۔ اولی کلاس مئے پجار بوتا ءُ پدا دومی کلاس بلوچی زبان سر ما گپ جتا ءُ سیمی کلاس ایں۔ ادا یک گپے گوں شما شیئر بکناں کہ ما اے کلاس کہ بندات کتگاں بلوچی پلیٹ فارم ءِ نیمگ ءَ، ءُ ایشی ءِ مول ءُ مراد ہما نودربراں کہ آ چکاساں بہر زوراں۔ تو ما انتظار ایں کہ مئے نودربر بیایاں گڑا ما وتی کلاس ءَ بندات کنیں۔ ءُ ادا ما گوں شما اے شیئر ہم بکنیں کہ بلوچی پلیٹ فارم ءَ یک یوٹیوب چینلے ہم ہستیں ءُ شما اودا وزٹ کت کنے ءُ اودا ہنچیں کنٹینٹ، انچیں مواد موجود آں کہ آ بلوچی کلاسانی واسطہ گوں بندوکاں ءُ ایگزاماں یا چکاساں اودا کار آتک کناں۔ آڈیو ویڈیو شکل ءَ بازیں موادے یا کنٹینٹے موجود ایں کہ شمئے کار آتک کت کنت۔ ءُ نوں ما وتی کلاس ءِ نیمگ ءَ رویں۔ نوں ما وتی کلاس ءَ بندات کنیں۔ اے کستیں CSS ءُ PSS ءِ کلاس ایں، اے دومی سبق ایں۔ ءُ ایشی ءِ توکا ما بلوچی آرتھوگرافی ءُ گرامر ءِ بابت ءَ گپ جنیں۔ پدا ایشی ءِ توکا شمئے جست ءُ جوابانی ہم یک سیشنے ہستیں۔ دومی کلاس ءَ چہ پیسر مئے کہ دومی کلاس ایں، آ وا بلوچی گرامر ءُ کشابانی بابت ءَ ایں، بلے ایشی ءَ چہ پیسر کہ مئے اولی کلاس بیتا، ما آہی ءِ سرحالانی سرا کسانیں چمشانکے دئیں کہ گوستگیں کلاس ءَ ما چے چے ونتا۔ ءُ اے درگت ءَ کستیں مئے اولی کلاس بیتا بلوچی زبان ءِ پجار، بنگیج، دیمروئی ءُ گالوار ءُ رسم الخط۔ بلوچی چونکہ بلوچانی زبان ایں، یک بلوچے گوں دومی بلوچ ءَ پہ وتی رسانک ءَ کہ ہما لوٹ ءُ واہگاں درشان کاں، آ بلوچی گوشگ بی۔ ءُ زانتکارانی ءُ پولکارانی، ہما کہ راجدپتر زانتاں، آہانی گوشگ انت کہ بلوچی آریائی نسل ءِ زباناں چہ یکے۔ ءُ آریائی نسل ءِ توکا کہ ہے ہما انڈو یورپین ءِ کہ یک بہرے انڈو ایرانین گوشگ بی، آئی ءِ توکا بلوچی ایں، کوہنیں فارسی ایں، کردی ایں، پہلوی ءُ اوستائی، اے کستیں درستیں زبان آئی توکا ہوار آں ءُ بلوچی چہ ہماہانی یک شاخے۔ تو اے باروا کستیں ما زانتکارانی کہ ہما گوشتگ حوالہ اتاں یا ریفرنس اتاں، ہما داتگ اتاں، ءُ آہانی گوشگ انت کہ بلوچی کستیں انڈو یورپین زبانے، اودا چہ آئی ءَ چہ پدا انڈو ایرانین کہ شاہ ہم ہما ایں، ءُ انڈو ایرین شاہ ءِ توکا کہ یک دو شاہ ما انڈک ءُ ایرانین، ایرانین توکا کستیں میڈک ایں، اولڈ پرشین ایں ءُ اوستین ایں، ءُ ہمشیان توکا پدا چہ بلوچی در اتکا۔ نوں گوشنت کہ بلوچی تقریباً کساسی 3500 سال ایں ءُ اے کستیں ہما آریان بوتگاں کہ آ چہ نیامی ایشیا ءَ چہ در اتکگاں ءُ زرباری ءُ زربار شگربی نیمگا اتکگاں۔ بلوچی ہمے مردمانی زبان ایں ءُ اے باروا کستیں ما گپ ءُ تران جتگا تو مرچی کہ ہما زبان 3000 سال پیسر یا 3500 سال بندات بوتا، وتی ارتقائی دروشما گوزان مروچی اتکگ، مئے گوں شمئے دستا کپتا کہ ہما دروشم انت، آ کستیں سئے مزنیں گالواران توکا انت۔ نوں بلوچی ءِ کستیں سئے مزنیں گالواراں کہ آ سلیمانی، مکرانی ءُ رخشانی گوشگ باں، بل پدا اشانی دگہ سب ہمے کہ ڈائلیکٹ ہستاں، گالوار بلوچ، مکرانی ءِ وتی، رخشانی ءِ، سلیمانی ءِ، بلے بلوچ ہر جاگہ نشتہ، آئی ءِ ہرچ وڑیں کہ گالوارے ہستیں، آ کستے درستانی توکا موجود ایں۔ تو آہانی کستے بلوچاں، بلوچانی زبان، بلوچانی سرڈگار زبان ایں ءُ بلوچانی سرڈگار سک مزن ایں۔ کوہ سلیمان ءَ بگر داں کہ افغانستان ءَ، ایران ءَ، بلاہیں دمگے۔ اودا بلوچ ترکمانستان ءَ ہم نشتگاں، روس ءَ ہم نشتگاں، تو ڈائلیکٹ ہستاں، آہانی گالوار ہستاں۔ بلے بلوچ ہرچ گالوار ءَ گپ جاں، ہرچ وڑیں لہجہ یے یا ڈائلیکٹ ءَ گپ جاں بلوچے، ءُ آ بلوچی زبان ءِ باروا یہ ہمینچو حق آں کہ ہرچ بلوچی گوشوک ءِ حق آں، ءُ دراہیں لفظ، دراہیں بلوچی ہماہانی میار انت ءُ بلوچی زبان ءِ دیمروی ءِ کاراں توکا آہانی درستانی کردار مدام ہست بی ءُ ساڑاہگ بی۔ گوستگیں روچ ءَ کہ ما گپ جتگا، بلوچی زبان ءِ سیاہگ ہم یک بہرے ءَ، سیاہگ چونایا ہما چیا گوشنت کہ آ نبشتہی دروشم بی، زبان ءِ نبشتہی دروشم ءَ آرتھوگرافی یا سیاہگ گوشاں۔ بلوچی چونائی ءَ و ہزاراں سال کوہن ایں، بلے نبشتہی دروشم ءَ یک آئی ءِ عمرے ءَ سک باز گونڈ ایں۔ تقریباً یک چی ہمیشیں کہ انگریزانی زمانگ ءَ کہ انگریز اتکگاں، بلوچی ءِ بازیں چیز نبشتہ کتگاں، بلے رومن توکا نبشتہ کتگنت۔ پدا 1947 ءَ کہ رند بلوچی زبان ءِ نبشتہ کنگ ءِ ءُ زبان ءُ لبزانک ءِ کہ کار بندات بوتگاں، گڑا بلوچی عربک لہجہ لکھگ بیتا۔ ءُ عربک لہجہ کہ استے، عربک اسکرپٹ کہ استے، عربی ءَ چہ فارسی اتکا، فارسی ءَ چہ اردو ءَ، ءُ پدا بلوچی کہ استے ہمیشی ءَ لکھگ بیت۔ و اشی توکا کشتیں اے گپ و ما زانیں کہ بلوچی یک سرجمیں زبانے، یہی وتی یک گرامرے ہستیں، یک اسٹرکچرے ہستیں، بلے آ اسٹرکچر آ چیئے آ نبشتہ کنگ واسطہ آئی ءَ ما کہ رہبند گچین کنگ بیتا، آرتھوگرافی کہ گچین کنگ بیتا، آ عربک ایں۔ تو ہمے سلسلہ ءَ ما گپ جنان بے۔ تو مرچیگیں کہ گوستگیں کہ کلاس ءِ گپ ہمیش اتاں، نوں ما کستیں پدا مرچیگیں کلاس ءِ نیمگا رویں۔ مرچیگیں کلاس ما انچو کہ شمارا گوشتگا، مرچیگیں کلاس کہ ما گوشتگا مئے دومی کلاس ایں۔ اشی توکا ما بلوچی زبان ءِ گرامر، الفابیٹاں، پارٹ آف اسپیچاں، و ٹینسزاں، یعنی زمانگاں، آب و کشاباں و گال تہراں، ہمیشانی سرا گپ جنیں۔ و مئے کستیں کہ مرچیگیں کلاس ءِ مقصد ایں، مول و مراد ایں یا آبجیکٹیوز آف مرچیگیں کلاس ءِ ہستاں، آ یک انٹروڈکشنے، یک پجارے بلوچی گرامر ءِ ما بگوشیں، پدا بلوچی ءِ گال تہراں بگوشیں، بلوچی ءِ زمانگاں بگوشیں، و بلوچی ءِ نبشتہ و سیاہگ آرتھوگرافی، آئی ءِ سرا ہم ما گپ و رپ بکنیں۔ تو مئے کہ اے کلاس ءِ کہ لرننگ یا آؤٹ کمز یا کہ ہما مئے نودربر چی چی در براں، آ ایش بنت کہ ما بلوچی زانت کنیں کہ بلوچی آب چینچکاں و چون کارمرز باں و بلوچی ءِ پارٹ آف اسپیچ کجاماں و اے گال تہرانی کارمرز چونیں۔ انگریزی ءِ گال تہرانی بلوچی بدل و آہانی کارمرز ءِ درور ہم دئیگ باں۔ بلوچی ءِ کہ زمانگاں آ کجاماں و بلوچی نبشتہ رہبندے کہ ہمے مینو اسکرپٹ ہستیں مئے کرا، آہی ءِ کہ ہما ڈلگیں بنگپاں آہانی سرا ما گپ جنیں۔ بلوچی آب چنچکاں و چون کارمرز باں، چریشی ءَ چہ پیسر یک گپے زانگی ایں کہ زبان ہرچ انسان ءِ مارشت و ہیالانی ظاہر و پدر کنگ ءِ وسیلہ ایں۔ زبان ہما تواراں گوشگ بیت چہ گٹ و لنٹ و للکانی ہاسیں وڑے سر پرا در کاینت۔ ہما لفظ کہ بزاں چہ گٹ ءَ للک و لنٹانی ما کہ سرینگ ءَ ہما لفظ کہ در کایاں، آ زبان ایں۔ و اے زبان ءَ کہ وہدے ما نبشتہ کنیں، آ گڑا آئی ءِ واسطہ لہتے علامت جوڑ کنگ بیت۔ دنیا ءِ توکا درستیں زباناں لہتے علامت جوڑ کتا، ہمے علامت ءَ را آرتھوگرافی گوشاں۔ اے کستیں لہتے نشاناں، لہتے چیدگاں کہ اے چیدگ پدا حروف تہجی، آب یا الفابیٹ گوشگ باں۔ بلوچی ءِ کہ آب، حروف تہجی یا الفابیٹ آں، چونائی ءَ ہما انت کہ اردو ءِ گاں۔ رسم الخط ءِ یا اے رہبند کستیں عربی رہبندے کہ عربی ءَ چہ پدا فارسی ءَ اتکا، فارسی ءَ لہتے لفظ و گال گیش و کم کتگ و پدا اردو والہاں زرتا۔ و ما کہ مرچی ایشی ءَ کہ زبان ءَ، ہمے نبشتہ رہبند ءَ کہ کارمرز کنگا ایں، اے فارسو عربک اسکرپٹ ایں۔ چہ عربی ءَ فارسی ءَ، فارسی ءَ اردو ءَ، اردو ءَ چہ پدا ما بلوچی ءَ زرتا۔ و بلوچی ءِ کہ ہما آباں، سیٹ آف الفابیٹ ایں، آ چوناہا اردو ئیگ ایں۔ و بلوچی ءِ حسابا ما اشان توکا کمے باز بدلی و سدلی کنیں، پدا ہمشانا کستیں وتی درشان واسطہ کارمرز کنیں۔ و گال رد ہمے لفظ چست کستیں، ہرچ لفظے کہ ہستیں زبانانی، آ چہ لفظاں یا گالاں جوڑ باں۔ و زبان پدا ہمے گال ردانی رد و بند نام انت کہ گال ردا تو کجام وڑا جوڑ کنے۔ تو لفظانی جوڑ بیگ ءِ بازیں وڑ و پیما، بلے کہ بلوچی ءِ کہ ما آباں، بلوچی حروف ءِ کہ تہجیاں، آ ہمیش انت کہ شمے دیما ہاں، اے الفابیٹ آں، الف مادا آ ہا بگر داں کہ یا ہا۔ اے ہمے سیٹ آف الفابیٹ ایں کہ اردو ءَ چہ ما زرتا۔ ما ادا نوں لہتے کسان کسانی چیز ہستاں، اشاں گوں شما ادا ما شیئر کناں اور پدا شما ادا چہ شاں دیست کنے۔ یکے و ہمے آباں کہ آ چہ چیا کاں، الفابیٹانی جنداں، بلے لہتے ہمے آباں کہ آ ہمیشانی جند ءَ سرین و پرین کناں، کشاب گوشگ باں۔ ہمے پدا بلوچی ءِ نشان و چیدگاں کہ تواراں گیشیناں۔ شمئے دیما اے ظاہر بئیگایاں کہ ہمے ورڈ ما شیئر کتا، اے ظاہر بوگائیں؟ ہو، ظاہر بوگائیں۔ گڑا نوں ہمے کہ بلوچی ءِ حرف، حروف تہجیاں، آ و ہمے الفابیٹ آں، بلے ایشانی گیشینگ واسطہ دگہ لہتے توارانی گیشینگ واسطہ لہتے نشان جوڑ کنگ بیتا۔ چونکہ ہمزہ ایں، ہمزہ کستیں بازیں لفظانی سرا لگی تو آہانی توارا بدل کن۔ ما اگاں بچاریں مئے کرا یک لفظے ہستیں کور، او پدا دگہ یک لفظے ہستیں کور۔ کور کستیں، کور سرا و ہچ نہ لگی، بلے وہدے ہمے کاپ واو رے ءَ گوں نبشتہ کنگ بی تو توار گیشینگ واسطہ وا ءِ سرا یک ہمزہ جنگ بی، اے کور بی۔ ہمے وڑا دگہ لفظے ہستیں ہور او یکے ہور۔ نی ہور ءِ زانگ واسطہ پدا واہ ءِ سرا یک ہمزہ ءِ جنگ بی۔ ہمے وڑا ہمزہ زیر ایں۔ ہمزہ زیر کستیں، پدا ہمزہ زیر ءِ ما کمکے انگت ءَ ڈیفینیشن ءَ دیمترا گوشان با ہمے کلاس تہا، بلے لبزانک ءِ نگدی لیکہ باز کوہن ایں۔ ادا کستیں چہ لبزانک ءِ چیرا کہ اتکا، ہمے آواز ءِ گیشینگ ءِ واسطہ اتکا۔ یا ہمزہ زبر ایں۔ ہمزہ زبر توکا جملہ ءَ بچار لکھتا کہ کتابا بیار۔ اے الف ءِ آواز ایں کہ اودا کئیت ایں، بلے اے بڑی آ الف نہ ایں یا المدا نہ ایں، بلکنگا ہمزہ زبر ایں کہ ناؤن ءِ دیما کئیت ایں۔ ہمے وڑا ہمزہ پیش ایں۔ بلوچی زبان و ادب، رنگ و دروشم، اے کستیں ہمے یک کنجکشنے کہ کئیت ایں۔ ہمے وڑا اوشت ءِ یا جزم ءِ نشانے کہ آ لبزانی سرا جنگ بیت ایں۔ نوں اے لبز ءَ را کستیں بند کنا، مثلاً جنگ، ایشی کہ لوی گڑا گاپ ءِ توار ہمدا بند بی، یا تنگ، ادا گاپ ءِ توار ہمے جاگہ بند بیگیں و گیشتر لبزانی ہمے گڈی آب ءِ سرا جنگ بی۔ ہمے وڑا دو سے لبزانی یکجاہی ءِ توار کہ کنگ ءِ واسطہ ہم یا لہتے لبز ہستاں کہ مئے کرا یبرگا درکایاں، آہانی زانگ ءِ واسطہ یک نشانے ہم ہستے مئے کرا کہ آ چو عربی ءِ جزم ءِ وڑا ایں و اے ہما دومی لبز ءَ رند و سیمی لبز ءِ درمیان ءَ لگیت ایں۔ مطلب دومی و اولی و سیمی ءِ درمیانی لبز ءِ سرا لگی و اے سئے لبز باں یا چار لبز باں، آہانی آواز ءَ یک وڑا کشی، چونکہ درشگ ایں یا ہمے وڑا دروگ ایں یا درچک ایں، اے کستیں ہمے لبزاناں درستاناں گرنچ کاں، ایشرا گرنچ گالے گوشاں۔ و بلوچی ءِ اے سرجمیں لبزانی توارانی گیشینگ ءِ واسطہ زبر و زیر و پیش ہم کارمرز کنگ باں۔ انچو کہ ما ساری گوشگ اتیں کہ بلوچی زبان ءِ کہ نبشتہی آب یا حرف ہما انت کہ عربی، فارسی و اردو ءَ کارمرز باں۔ اے درگت ءَ یک اہمیں نکتہ ایش انت کہ سید ہاشمی ءَ کہ وت شاعرے و لبزانت و زبان زانتے بوتگ، آئی ءَ ہمے اسکرپٹ ماں بلوچی ءِ کارمرزی ءَ لہتے سلاہ داتگ کہ آئی ءِ کتاب بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءِ نام ءَ چاپ شنگ بوتگ انت۔ ایشی ءَ ابید بلوچی ءِ ایندگہ زبان زانت چوش کہ محمد حسین عنقا، اکبر بارکزئی، میر عاقل خان مینگل، آزات جمالدینی، عبدالصمد امیری، غوث بہار حاجی، عبدالقیوم و ایدگراں زبان ءِ آسانیں وڑی ءَ پہمگ ءِ واسطہ آئی ءِ نبشتہ کنگ ءَ و بازیں نبشتانک و کتاب نبشتہ کتگ انت۔ ادا کہ ما ہما اسکرپٹ ءِ گپ ءَ جنگ ءَ ایں یا اے اسکرپٹ ءَ کہ ما کارمرز کنگ ءَ ایں وتی کلاس ءِ واسطہ، اے چونائی ءَ بلوچی اکیڈمی ءِ کتابانی رہبند ایں و اکیڈمی ایشی ءَ کارمرز کنگ ءَ ایں، وتی کتاباں چاپ کنگ ءَ انت۔ تو ادا شمئے اسکرین دیما کستیں ظاہر بوگ ایں کہ ہما لبزاں و آہانی تواراں و آہانی رومن پجاراں و آہانی دروشم، آہانی کارمرز کنگ ءِ دروشم ایں۔ بزاں اگاں الف، الف کستیں لکگ و چو ہمے وڑا بی کہ منی کرسر ظاہر ایں شمئے کرا، بلے ایشی ءِ توار ایش ایں کہ الف ءِ توار ءَ داں۔ و رومن ءَ اے کستیں اے ءِ توکا بی، کیپیٹل بی، کسانیں لیٹرے بی، بلے اے ءِ آواز ءَ داں۔ ہمے وڑا ایشی کارمرز کستیں اپس، افشار، ارد، ازگند، یعنی زبر زیر حسابا اے وتی توارا بدل کنان کن و لبزانی واسطہ کارمرز بی۔ ہمے وڑا الف مد آ ایں۔ اے الف مد آ کستیں ایشی توار ایں و انگریزی ءَ پدا اے ایشی بدل ایں و اے الف ءِ توارا دراج کشی۔ اگاں تو بچارے آباد، آدینک، آتار، آس، الف ءِ توارا دراج کشگا انت۔ تو ایشی ءِ کستیں کارمرزی دروشم ہمیش انت۔ ہمے وڑا کستیں بے ایں یا با، لہتے بے گوشی، لہتے جاگہ با گوشگ بی۔ اے بے و با کستیں ایشی ءِ توار بے و با ایں۔ او بی کستیں رومن ایشی ءِ پجار۔ او پدا اے کارمرد کستیں باج، بادشاہ، بچک او بڈگ، ہمے وڑیں جاہاں کارمرز بی۔ او اے کستیں ہر وہدے کہ لبزانی بنداتا یا درمیانا کہ گڑا گونڈ بیتیں۔ ہمے وڑا تیں، تے کستیں تا ہم گوشگ بی و تے ہم گوشگ بی۔ انگریزی ءَ ایشی ءِ بدل ٹی، ٹی ایں۔ او اے کستیں کارمرز ایشی ءِ ترونگل، تگرد، تاہیر و تپنگ۔ ایشی ءَ کسے زبر زیر اگاں سرا لگاں گڑا وتی آواز ءَ پدا کمی باز بدل کنان کنت۔ ہمے وڑا ٹی ءِ آواز ایں۔ ٹی کستیں، ٹے ہم گوشگ بی و ٹا ہم گوشگ بی، انگریزی ءَ ایشی ءِ ٹی ایں۔ و ایشی ءِ کہ کارمرزی ایں آ ٹیکی، ٹپ، ٹہل، ٹاٹ وڑیں لبزاں کارمرز بی۔ سے، سے کستے سا ہم گوشگ بی، سے ہم گوشگ بی، و انگریزی رومن بدل ایشی ءِ ایس ایس ایں، سمر، سواپ و سبو۔ ہمے وڑا جیم ایں، جیم ءِ کستیں جے یا رومن تواریں، و جامگ، جگر، جہاز، جہان ہمے وڑیں لبزانی واسطہ کارمرز بی۔ یا کہ چے، یا چی، چا ہم گوشگ بی و چے ہم گوشگ بی۔ انگریزی ءَ کستیں سی یا سی ایچ ءِ آواز ءَ کشی و ایشی ءِ دروشم کستے چکیں، چکاسیں، چاپیں، چکوئیں۔ اے ہر جاگہ کہ زبر زیر کائیں، ایشی آواز کمے باز بدل بی، بلے چا یا چے آواز وتی جاگہ موجود بیتیں۔ تو اے کہ آوازاں ایشی ءَ ما شمارا پدا شیئر کناں، PDF صورت ءَ شمے گروپ توکا، ایشیانا کستے شما پدا بچارے، ایشانی کارمرز ہمے وڑا ایں۔ ایشاں ابید کستیں مئے کرا دگہ یک چی ہمیشیں کہ ہمزہ زبر و زیر کستیں الفابیٹان گوما ہور باں۔ او پدا کستیں ایشانی پدا مئے کرا ما کہ کارمرزے ہستیں آ ہستاں۔ نو مثلاً اگاں ہمزہ زبر ایں، ہمزہ زبر پہ پوزیشن ءَ کارمرز بی، لبزانی پوزیشن ءَ ظاہر کن، اردو ءَ ما می، کا، کے، نے وڑیں آبانی جاہ ءَ کارمرز بی، او جاری زمانگ واسطہ ہم کارمرز بی۔ مثلاً اگاں ما ایشی ءَ پوزیشن واسطہ استعمال کنیں، کارمرز کنیں، گڑا ما گوشیں لوگا برو، بزاں گھر میں جاؤ، ادا میم میں ءِ جاہ ءَ کارمرز بئیکیں۔ ہمے وڑا دروازگ ءَ پچ کن، ادا کستے دروازگے، دروازہ کو کھولو، ادا کو ءِ توارا دئیگیں۔ ہمے وڑا ترا کیا جتگ، تمہیں کس نے مارا، ادا نے ءِ جاہ ءَ کارمرز بوگا ایں۔ بزاں اے کستیں لبزانی پوزیشن ءَ واضح کنتے۔ ہمے وڑا وہدے کہ پہ جاری گالردا کارمرز بی، گڑا آئی طریقہ اش انت کہ ہر وہدا کہ ناؤن ایں، آئی دیما ہمزہ زبر لگی۔ مثلاً آ روگا انت، وہ جا رہا ہے، اے جاری جملہ اے۔ من نبشتہ کنگا ہاں، ادا کنگ ءِ دیما لگی، میں لکھ رہا ہوں۔ آ گپ و تران کنگا باں، ادا کستیں پدا ہم کنگ ءِ دیما آئیگیں، وہ بات چیت کر رہے ہوں گے۔ زہگ چہ وانگا آہگا اتنت، یعنی چکاں بچے پڑھ کر آ رہے تھے، ادا وانگ ءِ دیما آئیگا ہم ہستیں، او آہگا ءِ دیما ہستیں۔ بلے گیشتری، مطلب ہما کہ ورب ایں، کارگال ایں، آہی ءِ دیما کئیت ایں۔ او ایشی مقصد کستے ہما آب ءَ را جاری کنگ ایں۔ نی جاری جملہ توری ہستیں وہدے بی شر، آؤکیں وہدے بی شر، یا کہ گوستگیں وہدے بی شر، گوستگیں زمانگے بی شر، یعنی پاسٹ ءِ، فیوچر ءِ، یا کہ پریزنٹ ءِ، ہرچ وڑیں جملہ بہ بی، وہدے جاری بیت، گڑا اے اشانی واسطہ کارمرز بیتیں۔ ہمے وڑا ہمزہ زیر ایں، ہمزہ زیر کستے اے دو چیزانی درمیان ءَ سیادی ءِ واسطہ کارمرز بی۔ اے ہم اردو ءِ کا و کے، کا، کے و کی ءِ جاہ ءَ کارمرز بی۔ مثال ءَ کراچی ءِ مردم، بزاں کراچی کے لوگ، ماہ رژن، بزاں چاند کی روشنی، شاعر کتاب، بزاں شاعر کی کتاب۔ تو اے کستیں ہمیشانی درمیان یک رشتہ یا سیادی پیداک کن۔ بلے اگاں اے جمع بہ باں، مطلب اگاں باز بہ باں، چراگ باز بہ باں یا شہر باز بہ باں یا شاعر باز بہ باں، گڑا اے الف ءَ بدل بی، یا اشی دیما کسے الف نون چوٹیا پدا کئیت۔ مثال ءَ برا چراگانی رژن، بزاں چراگوں کی روشنی، شہرانی مردم، بزاں شہروں کے لوگ، شاعرانی کتاب، بزاں شاعروں کی کتابیں۔ اے وڑا کستے اے وتی دروشما بدل کن۔ بلے ہمزہ زبر کستے یا ءِ آواز ایں، بلے اے ہما وہدا کارمرز بی کہ دو چیزانی درمیانا سیادی پیدا کنگی بہ بی۔ ہمے وڑا ہمزہ پیش ایں۔ ہمزہ پیش کستیں ہما پارٹ آف اسپیچ مطابق ردا اے کستیں ہوارگال یا کنجکشن اے کہ اردو ءِ اور و انگریزی ءِ اینڈ ءِ جاہ ءَ کارمرز بی۔ مثلاً روچ و شپ، لوگ و جاہ، شہر و میتگ۔ مطلب اگاں تو اشانا ڈے اینڈ نائٹ گوشے یا دن اور رات گوشے، گھر بار گوشے، شہر اور گاؤں گوشے، اے وڑا کستے اے یک کنجکشنی ہما دو لفظانی یا دو جملہانی یک جاگہ کنگ واسطہ کارمرز کنگ بیتیں۔ و ادا دگہ لہتے چی ہم ہستاں کہ آ اشاں ما پدا شمارا کستے چی توکا پیش داراں، ورڈ توکا، پرچہ کہ اے کمے سمجھگی و زانگی چیزاں۔ تو ادا اگر شمئے اسکرین ءَ ظاہر ایں، گڑا بڑیا، بڑیا کستیں ہر وہدے کہ ہچ نشانی پر نیست، گڑا نامگال یکے ءَ ظاہر کن۔ لوگے بزاں یک لوگے، راہے بزاں یک راہے۔ اے اکثر نامگال گڈسرا کئے، او ہا گوں یکجاہی ءَ نبشتہ بی۔ بزاں لوگ گوما ہور بی، راہے مردمے، میمے آخری کہ لفظیں، آئی گوما ہور بی۔ او یکے ءَ ظاہر کن۔ بلے اگاں نامگال ءِ گڈی حرف بزاں آب، کشابے یا واولے بہ بی، چو کہ الف ایں، یا ایں، وا ایں، گڑا اودا اشی ءِ سرا یک ہمزہ یے کئیت ایں۔ مثلاً ورنائے، یک ورنائے، بزاں ایک نوجوان، اشی ءَ الف اے چو کہ ورنائے گڈی آب، گڑا ہمزہ پیشا، ہمزہ بڑیا کہتے ہیں۔ دنیائے، گڑا ادا بڑیا ہم کستیں گوں ہمزہ آئیگا ایں۔ کروے، بزاں یک کیتلی شری، بزاں یک اچائی۔ ادا غور بکنے کہ ورنائے آخری لفظ الف ایں، واولے، گڑا ہمزہ بڑیا آئیگیں۔ دنیا ہم ہمے وڑا دنیا الف اے، گڑا آہیا ہمزہ بڑیا آئیگیں۔ وائے، کروے، وائے، آخری لفظ وائے، گڑا ہمزہ بڑیا ایں۔ شری اے، اشی ء کستیں چوٹی آئیں، کسانی آئیں، گڑا ادا آئیگیں۔ بزاں یک اچائی۔ اے کستے اے درست ہم یکیا گیشیننتے۔ بلے آ ہما آب کہ کانسوننٹ آباں، اودا کستے ایوکا بڑیا کہ ہردی کشا بہ باں، گڑا ہمزہ بڑیائی کہتے ہیں۔ ہمے وڑا مئے کرا دگہ لہتے لفظ ہستاں، ای و ایش۔ ای دو نشانانی پنام گال، بزاں اسم ضمیر ء جاہ کارمرز باں۔ ہر وہدی کہ تو جملہ ء توکا پروناؤن ء یا اسم ضمیر ء یا کہ پنام گالا نبشتہ نہ کنے، گڑا ای ما ناؤن دیما کہتے۔ بزاں چوش کہ کتابی برت، بزاں آئیا کتاب برت، یعنی وہ کتاب لے گیا۔ نانی وارت، بزاں اس نے کھانا کھایا۔ زبانی دات، اس نے وعدہ کیا۔ ای جاگہا کستے کہ ہمزہ بڑیا ایں، ای پنام گالے یا پروناؤن جاہا کارمرز بیتیں۔ بلے ہر وہدی کہ پروناؤن یکے بہ بی، گڑا ای بی، بلے ہر وہدی کہ جمع بہ بی یا پلورل بہ بی، تھرڈ پرسن پلورل بہ بی، گڑا اودا اش کارمرز بی۔ چوش کہ کتابش برتاں، بزاں آہاں کتاب برتاں۔ شپش گوازینت، بزاں آہاں شپ گوازینت۔ مردش جت، بزاں آہاں مرد جت۔ اے کستیں ہم جمع کارمرز، جمع بی، یعنی باز مردم باں یا کیا گیش باں، گڑا اش کئے، یکے بی، گڑا ہما کہ پروناؤن جاگہ یا پنام گال جاگہ ہمزہ بڑیا کہتے۔ ہمے وڑا دگہ یک کسانیں گشواری یا نون گنا او ہمزہ یا نون گنا ایگیں، ایں ایگیں، بزاں اے دوئیں لفظ ایں چوناہا پہ صفت ایڈجیکٹو ء کارمرز باں۔ بلے ادا پدا ہما کانسوننٹ و کشابے جیڑہ پدا کہتے ہیں۔ اگاں لفظ گڈی حرف جوانابے، گڑا ایں کارمرز بی۔ چونکہ مثال بلا دوریں راہ، شریں مردم، دروگیں دنیا۔ ہمے وڑا اگاں لفظ آخری آب، ہما کہ کشابے، لیٹرز کشابے، گڑا اودا ہمزہ بڑیا کہتے ہیں۔ مثلاً وشبوئیں پل، ادا بو ء آخری لفظ وائیں او کشابے، گڑا ایشیا ہمزہ ایں اتکگ۔ ہمزہ یا نون گنا اتکا، وشبوئیں پل۔ ہمے وڑا تہنائیں مردم، تہنائے آخری آب الف ایں، کشابے، گڑا ہمزہ یا او نون گنا اتکا، تہنائیں مردم۔ کپی ایں نمدی، ادا کپی نیم توامیں یا کپی ایں، ادا چوٹی یا کسانی یا آئیگا ایں، گڑا اودا کستے ہوں ہمے ہمزہ چوٹیا، ہمزہ یا و نون گنا کہتے۔ اے کستے ہستاں و دوئیں وڑاں ایڈجیکٹواں، صفتاں، اے ستاگالاں۔ بلے اشانی گشینگ واسطہ کہ کانسوننٹے بی گڑا ایوکا یا نون گنا کہتے، او اگاں کشا بی بی گڑا ہمزہ یا نون گنا کہتے۔ دگہ یک چیزے گرنچ گال ایں، ایشی کہ ما انچو کہ نام گپتگ کہ گرنچ گال یک لہتے لفظ ہستاں بلوچی ء کہ وتی توار ء ہواریا کشاں، سئے لفظاں یا چار لفظاں آ ہوار بنت تو لفظا کشاں۔ تو اے یک لفظی ء یا دو ء گیش لفظانی کہ ہما توار کہ یبرگا درکایاں، اے گرنچگال گوشگ باں۔ تو اے گرنچگالانی توار ء زانگ واسطہ آہانی سرا یک نشانے جنگ بی کہ اے ہمے نشان پشتی آب و دیمی آب ء تواراں یک وڑا ہوار کن۔ اے ہما آبان نیاما جنگ بی کہ آہاں ہور کن، بزاں لفظانی درمیانی آب سرا اے نشان جنگ بی۔ مطلب اولی لفظ نہ، او سیمی لفظ نہ، بلکہ درمیانی لفظ سرا اے نشان جنگ بی۔ او ای کستے پشت دیم میں کہ آب ہیں، آئیا پہ وتا کشی، او دیم آبا ہم پہ وتا کشی۔ مثال ابرا درد ہیں۔ تو میں کرے یک لفظ ہستیں درد۔ نو درد و درد گیشینگ واسطہ اے نشان ہے کہ ای ری سرا لگتا۔ ہما ہور ءَ گوشنت کہ یکشلیں ہورے بہ بی یا موسلادھار بارش واسطہ درتیں۔ ہمے وڑا گورم ءِ جھیل واسطہ، گورم ءِ گا پاچے رند وا ایں تو وا ءِ سرا اے نشان جنگ بی، اے وا ءِ و رے ءِ توارا پہ وتا کشی و گورم بی۔ گوریں، سرمبیں، درچکیں، اے کستیں کہ ہمے گرنچگال ایں، ایشی سرا، اے گرنچگالاں درست، اور ایشانی سرا ہما کہ نشان جنگ بی، آ درمیانی لبزا جنگ بی۔ نوں دگہ مئے کرا کستیں، چی کستیں بلوچی ءِ کشابانی ایں۔ تو کشابیانا کستیں ما نوں شمے دیما پدا ہمیشانی ما یک چی کناں، ایشا کارمرز وڑا گوشاں۔ مطلب مئے کرا بلوچی ءَ کشابانی باز لہتے قسم آں، یک ایشی کہ کسانیں کشاباں، لہتے دراجیں کشاباں۔ تو اے چون کارمرز کنگ باں، ایشانی کہ ہما کہ کسانیں کشاباں، اے زبر و زیر و پیشا گوں گیشینگ باں۔ زبر و زیر و پیش بابت ءَ شما زانیں کہ زبر الف ءِ گونڈیں تواریں، زیر یا ءِ گونڈیں تواریں و پیش وا ءِ گونڈیں تواریں۔ تو لہتے ہستیں، بلے بلوچی ءَ دگہ لہتے ہستیں کہ دراجیں کشاباں۔ مثلاً ہمے الف ایں، بلے ڈبل آواز دئیگیں، دو توار دئیگیں۔ یا کہ یا ایں، آ یا کستیں گوں الف یا اوں ہور بی یک آوازے کشی و دو یا ءِ آواز ءَ کشگیں۔ ہمے وڑا کستیں وا ایں، وا ہم دو آواز ءَ، دو وا ءِ آواز ءَ کشگی۔ یک جاگہے لہتے حرفانی تہا، آبانی، گالانی تہا، لبزانی تہا یک وائے کہ یک جاگہے ءَ وتی آواز ءَ دراج کشدا کہ اودا دو وائے آواز کئے۔ ہمے وڑا اے یا اے ءِ وڑیں آوازاں کہ بلوچی ءَ موجود آں، ایشانی گیشینگ ءِ واسطہ ہمے کشاب جنگ بنتیں۔ چونایا بلوچی زبان یک سینسیٹیو، واول سینسیٹیو زبانے گوشگ بی کہ ادا یک ٹکے نشانی زبر زیرا تو جنے لبزانی معنی بدل باں یا آہانی توار بدل باں۔ نوں انگریزی ءِ کہ ہما پنچ واول آں، بلوچی ءَ کستیں آ پورا بیت نہ کناں۔ تو لہذا بلوچی آناں کستیں توارانی گیشینگ واسطہ لہتے گیشیں توار دئیگ بیتا۔ مثلاً الف ءِ توار سرجما کہ در کیت گڑا الف نویسگ بی، بلے اگاں گونڈ بہ بی گڑا زبر کیت ایں۔ بلے اگاں ہمے آواز، الف ءِ توار زیادہ بہ بی گڑا آئی ءَ را دو آواز کیت ایں۔ مثلاً نوں مئے کرا یک لفظے سار انت۔ سار ءِ توار کستیں ہر وہدا دراج کشیں الفے، سار۔ تو ادا کستیں الف ءِ توارا مکمل دیگیں۔ بلے سر ایں، سر انگریزی اگہ تو بچارے گڑا اودا ڈبل اے باں، ادا یک اے بی رومن توکا۔ سرا ادا الف ءِ توار موجود ایں، بلے مکملیں آوازے دئیگا نہ ایں۔ تو ادا کستیں سین ءِ سرا یک زبرے لگی۔ ہمے وڑا واریں و وریں، داریں و دریں کہ اشانی تہا ہم الف یک جاگہے وتی آواز ءَ دراج کشگ دئیگیں، گڑا اودا الفے کئیت ایں۔ و جاگہے ءَ کستیں گونڈ دئیگیں، گونڈیں توارے، گڑا اودا زبرا گوں اے گیشینگ بی۔ ہمے وڑا وا ءِ تواریں، وا ءِ توار کہ دراج کش بی، گڑا وتی سرجمیں توارا پدر کن۔ مثلاً اگاں تو گوشے رود، ادا کستیں وا وتی پوریں توارا دئیگیں، بلے تو گوشے رد، گڑا ادا رد توکا وا موجود ایں، بلے گونڈیں تواریا گوں موجود ایں، گڑا ایشیا گوں مردم پیشا نبشتہ کن۔ ہمے وڑا کستیں شود و شدیں یا سور و سریں۔ نوں شود توکا وا پوریں، گڑا وا ءِ جند کئے، شد توکا وا ءِ آواز کسانیں، گڑا پیشا گوں ظاہر بی، ہمے وڑا سور و سریں مثال ایں۔ ہمے وڑیں دروری یا ءِ واسطہ ہم ہستیں۔ اگاں تو یا ءِ توار سرجم ءَ در کئیت ایں، گڑا اودا کستیں یا وتی مکملیں شکل ءَ کئیت ایں۔ انچو کہ لفظ ہیر ایں، ہیر کستیں توکا یا وتی مکملیں آواز ءَ دئیگیں، گڑا اودا یا نبشتہ کنگ بی۔ بلے ہیر کہ ہشترے چکا گوشاں، ہیر ءِ واسطہ کستیں، چونکہ ہے یا چہ پد یا مکملیں آوازے آئیگا نہ ایں، کسانیں آئے، گڑا اے گوں زیرا ظاہر بی۔ ہمے وڑا سیریں و سریں، سر کستیں بلاہا ٹرا گوشاں، آ کستیں گوں کسانیں زیریا گوں ظاہر بگیں سر توکا۔ بلے سیرا یا وتی مکملیں آوازا دئیگیں، گڑا آ اودا مکملیں صورتا نبشتہ کنگ بی۔ ادا مئے کرا لہتے لفظ ہستاں کہ چطور وتی آوازانی ہمے زبر زیرا گوں وتی آوازا بدل کناں۔ ایشاں ما شمارا PDF ہم کناں، گروپ ءَ شنگ کناں، بلے رد، رد و رد، سر، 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 شر و شر، ایشانی مانا بدل بیگا۔ مثلاً بر، بر کستیں سمرے مانا و لہجہ و، بر مانا کاٹو، بر مانا پاگل۔ ہمے وڑا باز وہدا کستے زبر آواز کہتے ہیں کہ آ لفظانی الف تواری بلے قسم سے شپیں یا نپیں یا رمیں یا گمیں، اے کستے دا زبر وتی الف کارا کنگے بلے گونڈگیریا گوں۔ ہمے وڑا ردیں، گسیں، زریں، زدیں، ادا کستیں ہم یا اے آواز ہستیں بلے کسانیں تو زیرا گوں گیشینتگاں۔ ہمے وڑا دزیں، پچیں، پلیں، اے کستے گونڈ گونڈا وایانی آوازاں ادا کاینت۔ تو اے وڑی بلوچی ءَ بازیں لفظ ہستاں، و ایشانی سرا ما شما پدا ما نبشتہ کنانے و شمئے کرا گروپ ءَ ما شنگش کناں۔ بلے اے گپ ءَ المی ءَ بزانیت کہ بلوچی یک واول سینسیٹیو زبانے و ایشی ءِ بازیں کشاباں و اے کشاب لبزانی توارا بدل کناں۔ تو اے لبزانی توار بدل بئیگا گوں آہانی مانا ہم بدل باں۔ پمشکا شما کہ بلوچی نبشتہ کنگا بئے، اے کشابانی سک باز ہیالا بدارے و بچارت کہ چون کستیں اے کارمرز باں و آہاں پدا بجنے۔ پرچا کہ شر و شر دو انچیں لبزاں کہ اشانی مانا ءِ توکا زمین و آسمان ءِ فرق ایں، بلے اے زبر و زیریا چے بدل بنت۔ تو لہذا کوشش بکنے کہ شما نبشتہ کنے، اے زبر و زیراں بجنے تاکہ شمے ہما کہ لفظیں آ بگیشیتیں۔ دگہ یک مئے کرا لہتے لفظے ہستیں کہ آ انت و انتیں۔ بلوچی گرامر ءِ تہا انت و انت ءِ کارمرزی ہم ہستیں کہ اے گالانی آخرا کئیت انت و کما کہ جملہ ایں یا گالرد ایں، آئی ءِ معنی ءَ بدل کن۔ ایشانی کارمرز اے وڑا انت کہ ہر وہدی کہ تھرڈ پرسن سنگولر بی ناؤن یا پروناؤن، گڑا آئی ءِ گڈسرا انت کئیت انت۔ مثلاً آ وتی کتاب ءَ وانیت انت یا آ کارا انت، ادا کستیں آ گڑا انت کئیت انت۔ و ہما جاگہ کہ تھرڈ پرسن پلورل ایں، و بزاں ہما باز مردماں کارا انت، بلے آ موجود نہ آں، یا ناؤن بی یا پروناؤن صورتا باں، گڑا آہانی آخرا انت کئیت انت۔ بزاں اے جمع کن، اے جملہ ءَ را جمع ءِ صورتا کن۔ آ وتی کتابا واننت، آ وتی راہا رونت، آ وتی کارا کننت۔ اے کستے انت و انت جمع و واحدے، یعنی یکے و بازے، کہ ہما جملہ ءِ گیش و گیوارا کننت۔ ہمے وڑا مئے بلوچی ءِ دگہ یک لہتے تواراں کہ آ جملہاں توکا کارمرز باں، گڑا آہانی آ کستے ایں، یعنی یا و نون گنائیں، ہمزہ یا و نون گنائیں، الف و نون گنائیں، ایتیں اشانی کارمرزی۔ و ہر وہدے کہ گپ جنو فرسٹ پرسن سنگولر بہ بی، یعنی واحد موجود یا واحد متکلم بہ بی، گڑا آہی واسطہ کار ءِ گڈسرا الف نون گنا کئیت انت۔ انچو کہ تو گوشے، من وتی کتابا واناں یا من وتی کاراں کناں، من وتی راہا رواں، ادا گڑا الف نون گنا کئیت انت کار ءِ گڈسرا۔ بلے ہمے وہدا اگاں فرسٹ پرسن واحد کستیں باز بہ باں، جمع بہ بی، گڑا آ گوشن کہ ما وتی کتابا وانیں۔ گڑا ہمے الف نون گنا یا نون گنا ءَ بدل بی۔ و ایشی ہم کستے یک چی ہستیں کہ ہر وہدا کہ آخری لفظ کانسوننٹ بی گڑا یا نون گنا بی، اور ہر وہدے کہ کشابے بی یا کہ واولے بی، گڑا اے نون گنا، اشانی دیما ہمزہ کئیت، ہمزہ یا نون گنا بیت۔ ہمے وڑا واحد حاضر یا سیکنڈ پرسن سنگولر واسطہ کارمرز بی ہمزہ، ہمزہ بڑیا، مطلب تو وتی اے کارمرز بی۔ ہمزہ بڑیا کہ تو وتی کتابا وانے، تو وتی کارا کنے، تو وتی ورگاں ورے۔ وہدے تو بی کار کنوک یا سیکنڈ پرسن سنگولر، گڑا اودا ہما کہ ورب ایں یا کہ کارگال ایں، آئی دیما ہمزہ بڑیا کئیت۔ بلے اگاں ہمے جمع بہ بی، سیکنڈ پرسن جمع یا پلورل بہ بی، گڑا اودا کارگال دیما ات کئیت۔ پہ درور شما وتی کتابا وانیت، شما وتی کارا کنیت، کاراں کنیت۔ ایشانی واسطہ اے کارمرز بنت۔ ایشی ابید ہمے بلوچی ءَ کہ ما گرامر ءِ کارمرز ایں، آ اے وڑا ہاں کہ جملہ کار ہمے وہد ءِ یا زمانگ ءِ حساب ءَ یا ٹینس ءِ حساب ءَ چون کارمرز بنت ایں۔ تو اے شے ءِ کہ استے درور اش انت کہ اگاں پریزنٹ انڈیفینیٹ یا ہست برجم ءِ گالردے یا جملہ ءِ گڑا آ اے وڑ نبشتہ کنگ بیت کہ من نان وراں، من نان نہ وراں، تو پرچا نان نہ ورے؟ اگاں ہست جاری یا پریزنٹ کنٹینیوس ایں، گڑا من نان ورگا ہاں، من نان ورگا نہ ہاں، من نان ورگا ہاں، من نان ورگا نہ ہاں، و تو نان ورگا نہ ئے۔ ہمے وڑا کستیں ہست برجم، یعنی پریزنٹ پرفیکٹ بی، گڑا ما بلوچی ءَ گوشنت کہ من نان وارت، من نان نہ وارت، تو پرچا نان نہ وارت؟ او ہست برجم جاری بہ بی، پریزنٹ پرفیکٹ کنٹینیوس بہ بی، گڑا اے گالرد اے وڑ نبشتہ کنگ بی کہ من نان وراناں، من نان وران نہ ہاں، تو پرچا نان وران نہ ئے؟ اگاں گوست برجم، بزاں پاسٹ انڈیفینیٹ جملہ بہ بی یا گالردے بہ بی، گڑا نویسگ بیت کہ من نان وارت، من نان نہ وارت، تو پرچا نان نہ وارت؟ گوست جاری بہ بی، اگاں پاسٹ کنٹینیوس بہ بی، گڑا آئی ءِ جملہ اے وڑ نبشتہ کنگ بیت کہ من نان ورگا اتاں، من نان ورگا نہ اتاں، تو پرچا نان ورگا نہ اتے؟ ہمے وڑا اگاں پاسٹ پرفیکٹ، بزاں گوست سرجم ءِ جملہ بہ بی، گڑا آ اے وڑ نبشتہ کنگ بیت کہ من نان وارتگ ات، من نان نہ وارتگ ات، تو پرچا نان نہ وارتگ ات؟ اگاں گوست سرجم جاری، بزاں پاسٹ پرفیکٹ کنٹینیوس جملہ بہ بی، گڑا نویسگ بیت کہ من نان وران اتاں، من نان وران نہ اتاں، تو پرچا نان نہ وران اتے؟ اگاں آؤکیں زمانگ برجم، بزاں فیوچر انڈیفینیٹ یا سمپل بہ بی، گڑا آئی ءِ جملہ یا گالرد اے وڑا بیت کہ من نان وراں، من نان نہ وراں، تو پرچا نان نہ ورے؟ ہمے وڑا آیوکیں زمانگ جاری، بزاں فیوچر کنٹینیوس واسطہ من نان ورگا باں، من نان ورگا نہ باں، تو نان ورگا نہ بے۔ آیوکیں زمانگ سرجم بزاں کہ فیوچر پرفیکٹ ءِ گالردانی واسطہ نویسگ بی، من نان وران باں، من نان وران نہ باں، تو نان وران نہ بے۔ او ہمے وڑا فیوچر پرفیکٹ کنٹینیوس کہ آیوکیں زمانگ سرجم جاری بی، اے وڑیں کستے بلوچی ءَ اے گالرد نیستیں یا گوشگ نہ بیتیں۔ تو اے کستیں کہ بلوچی گرامر ءِ ہما بنیادی لہتے چیزاں، زہریں گرامر ءِ یک مزنیں تک و پہناتے و آئی ءِ بازیں چیز ہستاں کہ آ پدا باز لوٹاں، اشانا شما کستے وت بچاران بکنے پدا۔ او گرامر چوناں کہ انگریزی ءِ یا بلوچی ءِ، ہما کہ زبان ءِ سائنس ءِ بنیادیں آئی ءِ حساب ءَ بی ایشی مزنیں تک و پہناتے، اے گونڈیں کلاس ءَ سرجمی ءَ گوں ما آئی ءِ سرا گپ جت نہ کنیں، بلے لہتے بنیادی چیزاں شما اشاں بچاریت، الما شمے بازیں چیزے شمے زانگ ءَ کئیت یا سرپد بئے۔ ہمے وڑا کستیں دگہ یک چیزے کستیں آ درستیں زبانان توکا کامن ایں، آ پارٹ آف اسپیچ آں۔ بزاں کہ ہرچ زبانے ہست، آئی بلوچی ءِ بیشار، انگریزی بیشار، اردو، عربی، فارسی باشار، اے پارٹ آف اسپیچ اودا کارمرز باں۔ و بلوچی ءِ گال تہر گوشگ باں پارٹ آف اسپیچ و آئی وڑا ہاں۔ چونکہ نامگال ایں، بزاں ناؤن ایں، او کہ چونکہ مئے ناؤن چاکر ایں، ہانی ایں، اے کستیں مردمانی نام آں، شال ایں، نواب، بالاچ، چہبار، ڈیرہ غازی خان، بلوچ او ہشتر۔ اے کستیں ناؤن آں، ناؤن مختلفیں کہ ہما چیزاں کہ لہتے جاگہانی نام آں، مردمانی نام آں، اے نام ہمشانی واسطہ کارمرز بی۔ و دومی پنام گال ایں۔ پنام گال کستے پروناؤن ایں۔ پروناؤن چونکہ منا، آئیا، اشیا، ما، ترا، وتا و اے دگر، اے پنام گال گوشگ بنت، بزاں بلوچی ءِ پروناؤن آں۔ ہمے وڑا کارگال ایں، ورب ایں۔ ورب کستے بلوچی ءِ روگ ایں، دربرگ ایں، لوٹگ ایں، دزگ ایں، وانگ ایں۔ و گیشتر وربانی آخر ءِ لفظ کستیں گاپ کئیت ایں، پدا ہمشی ءَ چہ بازیں جملہ جوڑ بیت کت کننت ایں۔ ہمے وڑا پریپوزیشن آں، پیش پد گال آں۔ چوناں ہمشی کہ انگریزی ءَ من خیال ءَ پوزیشن گوشگ بی، بلے بلوچی ءَ پریپوزیشن، او پریپوزیشن گوشگ بی، بلے بلوچی ءَ پوسٹ پریپوزیشن ہم ہستیں کہ ہمے گال آں یا ہمے لبز آں، اے لبز جملہان ہمے کہ ناؤنان چہ پیسر ہم کایاں، رندا ہم کایاں، وربانی پیسرا ہم کایاں و رندا کایاں۔ اے چا، ما، او، تاں، سرا، دیما، بنا، پشتا، نیمگا، تلوا، پلوا، بازیں ہمے وڑیں لبزاں کہ آ پریپوزیشن آں، بلے بلوچی ءَ پریپوزیشن ءَ ابید لہتے پوسٹ پوزیشن ہم ہستیں کہ ناؤناں چہ رند و لہتے سرا کئیت۔ ناؤن یا ورب۔ ہمے وڑا کستیں ایڈجیکٹو ایں، ایڈجیکٹو ءَ بلوچی ءَ ستاگال گوشاں۔ ستاگال ءِ ایڈجیکٹو ءِ نشانی اش انت کہ اے ہر وہدا کہ گالی ءِ گڈسرا کستیں کایاں، او آئی ءَ را ایڈجیکٹو ءَ بدل کناں۔ مثلاً نامداریں، نامداریں یا کہ یا نون گنا کئیت ایں، گڑا آ ایڈجیکٹو بی۔ نامداریں، زانتکاریں، شریں، زگریں، ہرابیں، وانوکیں، سرپدیں، ورنائیں۔ اے ہر وہدا کہ آخری لفظ ادا ہم اے چارگی ایں، ہر وہدے کہ ناؤن ءِ آخری آب، گڈی لیٹر کانسوننٹ اے، گڑا یا نون گنا کئیت ایں، او اگاں واول یا کشا بے، گڑا اودا یا ہمزہ یا نون گنا کئیت ایں۔ چونکہ دانائیں زال، دانائے آخری لفظ الف ایں و کشا بے، گڑا اشیا ہمزہ یا و نون گنا کئیت ایں۔ ہمے وڑا جتائیں داستان، سکی ئیں بادشاہ، گری ئیں بینگ، وشبوئیں پل، دوئیں سنگت و سئیں کتاب۔ اے کستے ستاگال ءِ پجاراں۔ اشانی ہم خیالا بداریت کہ ہر وہدا کہ لفظ آخرا کانسوننٹ اے، گڑا آہی ءَ را یا نون گنا بی و ہما جاگہ کہ واول اے، گڑا ہمزہ یا نون گنا بیتیں۔ و دگہ یک لفظے مئے کرا کستیں جاورگال ایں۔ جاورگال کستے ایڈورب ءَ گوشاں۔ بزاں ایڈورب ءِ ہما کہ ڈیفینیشن ایں، چونکہ شما انگریزی ءَ ونتا، بلوچی ءَ ہم ہما ایں کہ آ کارگالے، ستاگالے یا گالردے کہ وضاحتے کناں یا ہی چیا ظاہر کناں، حالت ءَ یا پوزیشن ءَ ظاہر کناں۔ سو جاورگال ءَ چہ زانگ بیت کہ یک کارے کہ بیتا چون، کدی، کجام حد ءَ، کجام وڑے جاوریا بوتا، آ کستیں جاورگال گوشگ بی۔ مثلاً آ تیز تتک، ادا تیز جاورگال انت کہ تچگ ءِ جاور ءَ پدر کنگا انت، یا آ تامداری ءَ ورگ جوڑ کنگا انت، ادا تامداری کستیں ورگ ءِ جاور ءَ گوشگا انت۔ ہمے وڑا شری، زیبائی، بڈولی، نادراہی، برابری، بے سمائی و ایشی ءِ درور کستے جاورگال ءِ دروراں۔ دگہ کستیں مئے کرا یک پارٹ آف اسپیچے توارگال یا انٹرجیکشن ایں۔ انٹرجیکشن ہما تواراں کہ مارشتی درشان کنگ ءَ اچ اناگہ ءَ دپا در کایاں۔ نوں ایشانا کسے بلوچی ءَ انٹرجیکشن ءَ توارگال گوشاں۔ اچو کہ ما گوشیں اڑے، افو، افو، ابڑے، ارے، ایکیکو، اوہ، اے کستے درو انٹرجیکشن یا توارگالاں۔ او ہوارگال کنجکشن ءَ گوشاں۔ کنجکشن، ہوارگال ہما دو نامگال یا دو گالردانی کہ ہوار کنگا ہما لفظ کارمرز باں، آہاں ہوارگال گوشاں۔ و بلوچی ءَ یکے ہمزہ پیشیں او ایں، پمشکا ایں، زاناں، گڑا، بلے، ہمے وڑیں لفظ کستیں ہوارگال یا توارگال کنجکشن گوشگ باں۔ دگہ یک چیزے کستیں کمکار گال ایں۔ کمکار گال اے اصلا ہیلپنگ ورب آں کہ کارگال ءِ گڈسرا کاینت و آہیا ہما مکمل کننت و آہی پوزیشن ءَ ظاہر کناں۔ اے، انت، انت، ایں، آں، اے، ای، ات، اے، یت، اے کستیں ہمے کارمرز بنت کہ ہما جملہ ءِ توکا کارگال ءَ کمک کناں و جملہ ءِ پوزیشن ءَ واضح کناں یا آئی ءَ را سرجم کناں۔ تو کہ مروچی کہ مئے کلاس ات، اے ہمیدا آسر بی۔ او ما اے کلاس ءَ کہ مئے کنکلوژن بکنیں، گڑا ما گوشیں کہ مرچیگیں کہ مئے کلاس ءَ ما بلوچی زبان ءِ آب، کشاب و گرامر ءِ بابت ءَ ونت۔ او ما ونت کہ بلوچی ءِ آب گوں ہمزہ زبر و ہمزہ زیر و ہمزہ پیش ءَ 42 آں۔ اے آب چون کارمرز بنت، آب و کشاب و سبک کشاب چون کارمرز بنت، اے بابت ءَ ما کسانی ءَ گونڈگیری ءَ گوں گپ و تران کو۔ ما ونت کہ بلوچی ءِ گال تہر، پارٹ آف اسپیچ کجام آں، اے گال تہرانی کارمرز چون آں، او ہمے کہ انگریزی ءِ پارٹ آف اسپیچ آں، اشانا بلوچی ءَ گال تہر گوشاں، او اشانی پدا گالبند چی چی آں، آہانی ما مثال ہم ونتاں و آہانی نام ہم ونتاں۔ ہمے وڑا ما بلوچی زمانگ، ٹینسز کہ ہستاں، آ ونتاں و گوں کارمرز ءَ یک درورے آہانی دیما آورت و چارت۔ ہمے وڑا ما بلوچی کہ مینو اسکرپٹ ایں، ہما کہ نبشتہ رہبند ایں، آئی ءِ کساس ڈلگیں بنگپ کہ ہستاں، آہانی سرا گپ جا۔ و زبانی گرامر اور آئی ءِ مینو اسکرپٹ، نبشتہ رہبند، اے سک باز وسیع بی، یکے کلاس توکا ظاہر مکمل بیت نہ کناں، بلے ما کوشش کتا کہ بلوچی ءِ کہ ہما بنیادی چیزاں، آہاں شمئے دیما بیاریں، دانکہ پہ شما بلوچی ءِ نبشتہ کنگ آسان بہ بی۔ تو مئے کہ مرچیگیں کلاس انت ہمدا آسر بی، اگاں شمارا جستے ہستیں گڑا ما شمئے جستانی جوابا دئیں۔ ایشی ابید اگاں شمئے دیما یک اسکرین دیما آیگا ایں، اے ہما کتاباں کہ بلوچی نبشتہ رہبند سرا ہاں، اشاں بوان ایں، اشان توکا بازیں چیز ہستاں کہ ما ادا ڈسکس نہ کتگاں، شمئے دیما واضح باں، کلیئر باں۔ و ایشی ابید اشی توکا بازیں کہ گیشتریں چیز ہم ہستاں کہ ما ادا گوشت نہ کتگاں، وہدے کمی سببا شما ہاں اودا دیست کنے۔ و ایشان توکا بلوچی اکیڈمی نبشتہ رہبند کتابے کہ بلوچی اکیڈمی ء رد و بند داتا، ہمے وڑا حاجی عبدالقیوم ء بلوچی بومیاں ایں، سید ظہور شاہ ہاشمی ء بلوچی سیاہگ ء راست نویسگ ایں۔ و یک سرٹیفکیٹ کورسے کہ سید ہاشمی کتابجاہ ء جوڑ کتا، آئی توکا بازیں چیز گیشینگ بیتگاں۔ ہمے وڑا نبشتہ رہبند و بن رہبندے کہ ایوب قاسم، غلام رسول کلمتی اڈ کتا و بلوچی زمانگاں جمال بلوچ ء رد و بند داتا، جیوز پبلیکیشن ء چاپ کتا۔ بلوچی لکوڑ و راست نویسی جیڑہ کہ طاہر حکیم ء بازیں جو نبشتانکاں رد و بند داتگاں، بلوچستان اکیڈمی ء چاپ کتا۔ اے کتابانی وانگ ء شمئے دیما بلوچی گرامر، بلوچی زبان و بلوچی نبشتہ رہبند ء بازیں چیز شمئے دیما اتکناں، اشانا ضرور بچارے۔ و اگاں شمئے کرا سوال نیست انت، گڑا مئے مرچیگیں کلاس ہمدا آسر بی۔ نیست انت سر۔ اوکے۔